راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرى سمعتي نايلومي سوني عسرا مسكرم فنونا يفلم الله منغستي إرترا ناي بوليتيكا أسرات كفتح أمريكا تمحتنا جيبوتي نلعلوي حلاف السليا سومال أسيرا كبل بريزيدنت سومال وغيسو حوتي أب السليان قتلت حدا كابل لعلوت حلف تتودبن إيد نيروم زبلوم تشعة تزبات بموت كتعو هذه إذاعة إرنا كبرات سمعتنا أرستا زينا كتكتاتلو تسنحكم زرزرو كسعبيو زينا زسمعكم أماني القرماي منغستي إرترا نكلهم ناي بوليتيكا أسرات كفتح بيت صحفت حقاقازي قدات واتس أمريكا أب قدات أفريقيا تمحتينو أت بيت صحفت بمخنيات زخري تسليم تاريخ بإرترا أبزرقوح مقلتي منغستي إرترا قد معسر عامتات بتبعات ديموكراسيا وتسقنا نزتقلبو عزرت حدا بوليتيكانياتات بزي حقاو مسرح أسيرو كم زلو أزخاخيرو أب اسمرا زركب ينباسي أمريكا بتمساسالي أب محبراو قصاتو أبزس فرو صحف بريزيدنت إيساياس نخلهم توم بوليتيكا وتسقنا كهلو زحاتتو أبالات سقدفن كالوت ناي بوليتيكا أسراتن بمخنيات بعل مسكال كفتح تلابيو منغس جيبوتي نلعلوي حلاف سليا سومال أسيرو كبل بريزيدنت سومال محمد فارماجو وغيسو بيت صحفة بريزيدنت بعسر شوعة مسكرم أبزرقوح مقلتي منغس جيبوتي أبناي ملز قعزو ناب كتما مقادشو نيرو نزبلو حلافي هقراو دحنا تنتساتان فادياسين زركبهم حيالو سبسلطان سليا سومال أب معرفو نفر جيبوتي كمزا أسرهم تغيسو منغس جيبوتي نخلهم تومزا أسرهم سومالوين كفتحن قعزوهم كغطلو بسلام كفان ومن مقلتي بيت صحفة بريزيدنت سومال أمودات هتصويعو منيستر قدات وصا جيبوتي محمود علي يوسف بوغنو بتويتر رابزرقوح مقلتي زرزر حبريتا كيهابي نجيبوتي أوشت أو قداي سومال كتاتو زدفن زدناقرن نيحاسوت حبريتا أب محبراو ميديا تزرقيحو مهلاو بمدكاس هاقرو أب قون هزب سومال دو كمتبلن أوشت أو قداياتو قنا كم زيتااتون أسميرلو سومالاوያን ዝርከብዎም ጌሾ ጽዒና ካብ ጅቡቲ ክትብገዝ ዝነበራ ነፋሪት መንገዲ ኣየር ቱርኪ ካብ ጅቡቲ ዘይተፋነወትሉ ምኽንያት ድማ ቴክኒካዊ ጸገም ምዃኑ ሓበሬታ ናይቲ ሚኒስተር ኣገንዚቡ እንተኾነ እቲ ሚኒስተር ብዛዕባ ሓላፊ ሃገራዊ ድሕነትን ጸጥታን ሶማል ፋሃድ ያሲን ዝምልከት ዝኾነ ሓበሬታ ኣይጠቐሰን ምስ ፕሬዝደንት ሶማል መሐመድ ፋርማጆ ኣብ ምስሓብ ዝርከብ ቀዳማይ ሚኒስተር ሶማል ሑሰን ሮብሌ ምስ ቀትለት ናይታ ናብ ኤርትራ ብዛዕባ ዝተላእከ ወተሃደራት ሶማል ኣፍልጦ ነይርዋ ዝተባህለት ኣባል ስልያት ሃገር ብዝተተሓሓዘ ንሓላፊ ስልያ ፋሃድ ያሲን ካብ ስልጣኑ ሰጊግዎ እዩ ፕሬዝደንት ፋርማጆ ድማ ስጉምቲ ተቐዳማይ ሚኒስተር ቅዋማዊ ኣይኮነን ብዝብል ተቃውሞ ጥራይ ዘይኮነ ስልጣን ቀዳማይ ሚኒስተር እውን ክድረት ኣዚዙ ኣብ መንጎቲ ኣብ ዝመጽእ ወርሒ ስልጣኑ ከረክብ ተስፋ ተነቢሩሉ ዘሎ ፕሬዝደንት ፋርማጆን ቀዳማይ ሚኒስተር ሑሰን ሮብለን ተፈጢሩ ዘሎ ምስሓብ ነታ ድሮውን ጸጥታዊ ድሕነታ ከተውሕዝ ዘይከኣለት ሃገር ናብ ሓድሽ ፖለቲካዊ ቁርቁስን ናይ ስልጣን ሃጓፍን ከይሸማ ተሰጊሎ ሓይልታት ሕቲና የመን ኣብ ቀትለት ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ትውድብ ንምትሕባር ኣብ ስልያ ተዋፊሮም ንዝበልዎም 9 ሰባት ብሞት ቀፂዖም እቶም በቐዳም 18 መስከረም ኣብ ከተማ ሰንዓ ኣብ ቅድሚ እኩብ ህዝቢ ዝተረሸኑ 9 የመናውያን ሳልሕ ኣልሳመድ ዝተባህለ ከም ፕሬዝደንት ናይ ትውድብ ዝፍለጥ ዝነበረ ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ሕቲ ኣብ ሚያዝያ 2018 ብደብዳብ ነፈርቲ ስዑድ ዓረብን መሻርክታን ንኸቐተል ሓበሬታ ኣብ ምእካብን ካልእ ስልያዊ ስራሕትን ተዋፊሮም ዝብል ክስዩ ተመስሪትሎም ጸኒሑ ሕቲ ኣብቲ እዋን እቲ ፕሬዝደንት ኣሜሪካ ነበር ዶናልድ ትራምፕ ወተሃደራውያን ሓለፍቲ ስዑድ ዓረብ ሕቡራት ኢማራትን እስራኤልን ዝርከቦም ኣስታት 60 ሰባት ዝሓዘ ናይ ክሲ ሰነድ ኣቕሪቡ ሒዞም ካብ ጸንሐ ሓያሎ ሰባት ነቶም ቀንዲ ዝበሎም 9 ሰባት ኣብዚ ሳልሲ እዚ ክርሽኖም ከሎ ካልኦት እውን ክስዕቡ ከም ዝኽእሉ ይግለጽ ንቐትለት ናይዞም የመናውያን ዝቃወማ ኣህጉራውያን ትካላት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ሓደ ካብኣቶም ወዲ 17 ዓመት እንከሎ ከም ዝተታሕዘ ኣመልኪተን كبرات سمعتنا زينة تزازيملو ويني سليمان جنا أدم أدالياتنا الله هاي نقبلها جنا أدم أبرد إيرنا كما يتقنيو كبرات خاتلتي مرب جنا أدم نايلو متحستو سيبو كغربيو مساخم تسنح ويني سليماني سنة مكتل
أبي تمرتي بزعبا كيم جون كالأي نتوم أبناي قلبت سرحاتن كالوت عيوتاتن هنسات هاجرنا زعيو أب ملا هاجر زلو وفارو وحد نايدك أسكزين نيشتو تبلع روزن كميسو إنها أساسي كمي كبيت سعرن دخامن النحلفي ممرحيتات سراح كم زهبهم نمقلاتن شغلتنا نمرأين مسنوعة عينتنا إنها تقادلنا بجخا خبر مراحينا تعي عرفت وسد نحنا كلنا بأخايك أسنان نبكوني نازل لنا إنا بلناينا نزمر كابل بيه بخونتات عناتي مئنتانا زي سجر زحلف مراحينا ردائنا عزيز فرح نيري إزي نكيم جون زلنا ملوخو بوازا أب حدا جزيز متسعي نبرا أبتا أنكو بمنقستو ونن ناي تلفزيون مراخبي بأس قنقوانن أدنقات الموسيقى تسنيو بملكة سنداو فيلم ويون فيلمتات كالوت عينتات مرئتات معالتاويو إزازان تازوز غرب حدا أوان أزيب سمعيت كأتون كمزبكني قبرنا نيرو حدا خبتي معالتاو خندق اسن كنتسئن ولا بيتنا سمين كوريويان إن دوغمو أباراتعي نجغننتنان قراتنتنان أنصار أمريكان إمبرياليزمن زلنا مرقتن كمي كندر عموم مخنان أبلع كلهم تسألتنا زلنا حيلن مسقانانا نتقوب مراحينان تقلت جرحوتاتن بولتاتن حدا هتانات نقاوس يوم تبل جرحيا وترو كابيت مرتد تفديسنا قنا إتاخن دقاق ما زوعلنا جرحو كاب أمرنان لسانان كي حفافتن كلا أب من قدنا بتمع بيها زختامات قول عناي كتمانا خنحلفن كلونا بتميت محاوراتهم كتقرؤهم زخلازي مسلخة كبدهم نقط ميت توديت وزرعي قولعن أبتس أرقاد ما بسهرون دخنتن زي سرع عما قاقبان مبرا زي بلو بنت أزمزمزلو كبابيا وفراتاتن عيوتاتن تسرعت منفسو زهادة مقص عبيتن ولدن سدرا بيتاتن النار أنينا نحلف لوم خحسبون كلهم من البات أوشتي قل نقر دحان كم زي كونا وي لك أخيد كم زي لو إرد أن نيرو ويون صبو غير فلت نيري مسلاني انت خوني سمين كوريويان مكرات حسوتن ممسلتنينا اتخون حسون نكون النت مقبال كان أبنسي ولا نفسنا نحسوها إزي ما أنت خنبر كابزر أستو متحف سمين كورياويت نيومي بارك التوستيو نيومي بارك بتأزيو حدقنيا ناي سجردوب من جدي فلما نغوربيت حجر تشاينا دحر نمونغوليا كابو ندوبوب كوريا دحر مأتوا نمن نبابرو سمين كورياويان أب تحتي سدرابيتاوي ديكتاتوريوي سرعات كيم جون مسكر النتاك تهب دحر مجمارة ولك تاريخ سدرابيتان محاجتان بمزنتاو تراي نيوت سمين كوريا بسفيح كتردن كتقلت انك متخيل بمجنزابيا نزا متحف أب كلتشحن 15 احتماتا تسأنيها أب حبرات منكسات أمريكا تنبر زلا نيومي أبزو وانزي مثل تتابقتي سواء مسالات سمين كوريويان مثل تتابق الناس سواء مسالات سمين كوريويان أبز التعحس حيال الفتات أب ملع علم إنها تزوعورت مسكرنتان كالسان تكايد على هذه إذاعة إرنا
ህዝቢ ኤርትራ ሳላቲ መብረዝ ኣነሉ ወራር ዝምታ ጎበጣ ቅትለት ስደትን ዓመፅን እተፈላለየ መልክዕ ዘለዎ መግዛእትን ኣብ ቃልሲ ዘመናት ኣሕሊፉን ገና ምስ መነባብሮን ፀቕጥን ዓፈናን ምቅላሱ ከይዛዘመ ድማ ሎሙን ኣብ ዘይተሓስብን ዘይውዳእን ቃልሲ ተሸሚሙሎ መጻኢ ብኩናት ጥራይ ከም ዝወሓስ እናተነግሮ ኣብ ዝነብርሉ ዘሎ እዋን ትርጉም ቃልሲ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝርዳእን ዋጋ ዝኸፈለን ከም ዘየለ ፍጹም ዘይጠራጥር ሓቂ ንሱ ነቲ ገና ዝደምየሉ ዘሎ ምኽባር ንሱነቱን ላዕላውነቱን መንነቱን ጻዕርን ጅግንነትን ናይ ዝተወሰኑ ምሲልካ ክቐርብ ይረአሎ ብሳላ እከለ ከም ዝኾንካ ብሳላ እከለ ኮይና ጸኒዕና ብሳላ እከለኻ ዘይተደፈርካን ከም ዚልካ ዘለኻን እናተባህለ ኣምልኾ ውልቀ ሰባት ንምውዕዋዕ ነቲ ብደሙን ረሃጡን ክሳብ ሎሚ ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፍል ዘሎ ህዝቢ ኤርትራ ምቁንጻቡ ነዊሕ ዝገበረ ልምዲ ኮይኑ ከይኣክል ልክዕ ብኸምዚ ኒዮሚ ፓርክ ዝገለጸቶ ሳላ ጻዕርን ጅግንነትን ውልቀ ሰባት ኮይኑ ክስበኽ ኣብታ ሓንቲ መራኸቢት ብዙሃነት ሃገርን ናታ ካድረታት ኣብ ማሕበራዊ መራኸቢታትን እናሻዕ ድፍረት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ይንጸባረቕ ኣሎ ሓደ መዓልቲ ድማ ብዙሓት ዝኣምንዎ ተረኺቦምሲ ብሻቕሎት ጥዕና እዞም ለይትን ቀትርን ምእንታና ዘይድቅሱ ዝበሃሉ ውልቀ ሰባት መዛሙር ዝሰርሕን ዝርንዛሕ ዝበክን ወለዶ ኸይጥረ የስግዩ መርፍእን ፈትልን ኣላጊባ ዝዕበየቶ ውሉዳ እትግብር ስድራ ቤት ኤርትራ ጻማኣሲ ትረፍ ስማውን ትኽላላ ንምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኣብ ዝካየድ ዝቐነየ ጽምብላትን ዝኽርን ምስ ስእሊ ጀማሩ ሰውራ ሓመድ ሪስ ዓዋቴ ስእሊ መንእሰይ ተጋዳላይ ህሉ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ማዕረ ኣሰንዩ ዝወፀ ናይ ትዊተር መልእኽቲ ካብቲ ርእሲ መራኸብን ፕሮፓጋንዳን ሃገረ ኤርትራ እንዳ ዜና ብቐጥታ ኣብ ስእላውን ስነዳውን ስራሕ ዝሰርሕ ሰብ ዝወፀ ነይሩ ናይ ቄሳር ንቄሳር ድዩ ዝበለ ቅዱስ ጽሑፍ እቲ ብደገፍትን ተኸተልቲ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን ማለት ህግደፍ 10 ሰዓት ኣብ ዒላታትን ወሓይዝን ሕርሻታትን ሕክምናን ኮሌጃትን እተፈላለየ መዳያት ንጥፈታት ሃገር እናተዘዋወረ መምርሒ ከመሓላለፍን ባይታ ዘይወድቕ ሞያዊ ምኽሩ እናለገሰ ምእንታኹም ኮዩ ከምቹ ዘይቀየረ ምእንታኹምን ምእንታናንዩ ጥዑይ ሰእንን ክዳንን ተሓሪምዎ ዝበሃለና መራሒና ነዚ ዝመስል ኣምልኾታት ጥራይ ይከሎ ሓደራኹም ኣብቲ ዘይቦትኡ እናሰኳዕኩም ታሪኽ ኣይትደውኑ ታሪኽ ናይትናሻዕ ደቁ ጫሓቢሉ እናኸፈለ ኣብ ገድሊ ክነብር ዝተገደደን ዝነብር ዘሎን ህዝቢ ኤርትራ እዩ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ክብራት ሓያትልትና ናይ ሎም ትሕዝቶ እዚ ትከታተልዎ ጽናሕኩም ነይሩ ኣብ ዝመጽእ ሰሙን ብኻልእ ኣርስቲ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ንኹልና ድሓንቀን እዩ